I'm going to fight the global war on terror. I'm going after bad people, evil people. When I get a chance to stamp out evil in this world, I love that. Sorry, I love hunting down bad guys and ending them. Driving from the base down into a city was actually incredibly beautiful. There's this weird mix of excitement, fear, and also an odd serenity. We wanted to make a statement, hence the choice to use a detonator and a bomb. I was actually surprised how dark it was. There were no lights. Roads were very tight and congested. You had people sitting on the street drinking chai. You had Al-Qaeda on every street corner. As soon as the vehicle stops, the doors open, and it's showtime. We already started taking fire. There's people running. You can see the bullets bouncing off everything. Everybody deployed. I ran around the back, and that was it. عند الباب سمعت الانفجار. عبت السيارة اللي ظلت كانت تشتعل فيها متفجرات فيها. وأسأل نفسي لماذا يريدوا يقتلونا يعني لماذا؟ للفصائل المسلحة اليمنية تأثير في جميع أنحاء الشرق الأوسط وخارجه. وكان آخرها مهاجمة جماعة الحوثيين السفن في البحر الأحمر. The US military launched another airstrike in Yemen. The US and UK hit around 30 sites across Yemen. يدور هذا الفيلم حول الأدوار المعقدة التي لعبتها القوى الغربية والإقليمية في حرب اليمن. وتبدأ القصة بمهمة اغتيال. Welcome. So that's your mic. Are you okay with putting it on? I'm sure I can manage. Okay. قابلت آيزاك جيلمور أول مرة عام 2020. وهو ضابط بحرية سابق وأصبح فيما بعد القائد الثاني لشركة عسكرية أمريكية تسمى مجموعة عمليات سبير. Yeah, me too. I want to be pretty. تعجبت من موافقة آيزاك على التحدث إليه لأنه في ذلك الوقت كان محامو حقوق الإنسان يحاولون مقاضاة سبير على جرائم الحرب. When you make the choice to be involved in things that matter, you're not going to please everybody. There's plenty of people that would be happy to say that I was on the wrong side of something. One of the reasons that I agreed to participate in this and be part of this documentary is to be very clear about what we're doing and why. This isn't, you know, innocent until proven guilty. It's war. And so you have intelligence, and then you make a decision to act on it. Let's start from the beginning. How did you get involved with the operation in Yemen? So ultimately, I met Avram Golan, who's a brother and a friend. He had an idea for a program, and we sat and we had a glass of whiskey. Once he laid out the concept they had for me, I think I had about a day's notice to say, you know, am I in or am I out? And I'll hop on a flight into Abu Dhabi. Avram developed a relationship with Mohammed Dahlan, and that was our path through to the UAE government. We met with the appropriate bodies within the UAE government at the officers' club on the Emirati army base. The pitch was to put pressure on ISIS and Al-Qaeda in the state of Yemen and make sure that it didn't become another chaotic hub of terrorist activity, especially with the proximity to the Horn of Africa. So basically, Abraham Golan saw an opportunity in Yemen. He did. حينما ضربت الضربة الأولى هنا
بعدها بحوالي 6 إلى 7 دقائق وقعت الضربة الثانية هنا. أنا من اليمن، ومنذ 8 سنوات وأنا أغطي الحرب التي حصدت أرواح عشرات الآلاف من المدنيين. في عام 2015 ابتلي اليمن بالقتال على عدة جبهات. استولت مجموعة أنصار الله الحوثي على العاصمة صنعاء، كما أنهم استولوا لمدة قصيرة على عدن قبل أن يستعيد الائتلاف السعودي الإماراتي بمساندة الولايات المتحدة وبريطانيا المدينة منهم. كان لتنظيم القاعدة وجود لمدة طويلة في الجنوب وتكسب الآن المزيد من الأراضي، وكانت الولايات المتحدة تخشى من أنها قد تخطط لعمليات إرهابية خارج حدود اليمن. تولت الإمارات مسؤولية الأمن في جنوب اليمن وأصبحت الحليف الرئيسي للولايات المتحدة في مكافحة الإرهاب. That was in circumstances that set the stage for us to be involved in Yemen in the first place. We had to sign off, simply a handshake, and then we had to manage the business side of it and create a structure where we could receive payment from within the UAE. How much were you offered for this operation? We had a requirement. And the requirement was 1.5 million per month. The next step was then to recruit guys. Not every guy would be comfortable with doing something that was essentially somewhat in the gray area. And so we had to find the right people with the right mentality. Don't go in there, because that's where the dogs are, even though they're crated. So this area in here is where we do all the close quarter battle type training, practice hostage rescue, things like that. Ready, 3, 2, 1, execute. قضى ديل كومستوك عقودا مع القوات الخاصة الأمريكية قبل أن يصبح مرتزقا. All right, 3, collapse on us. يدير الآن تدريبات هجومية للمدنيين في فلوريدا. I had clients come in. Basically, I trained them on what I call Jason Bourne skills. You know, like I said, it's not a science, it's an art. Did you enjoy your time in Yemen? Honestly, no. It was very rough and austere. Why would anybody want to do anything in Yemen? You've been there. It's a freaking hellhole. But we weren't there to go to Club Med, you know? We had a job to do, and that's just what soldiers do. You suck it up. Look, in Yemen, you know this as I do, Al-Qaeda, everywhere. I've had Al-Qaeda within inches of me, inches of me. Everything that we did, we made sure we did the right thing. If we were going to target somebody that was on this list, then we made sure that in our minds that we're not going to go out and murder somebody because this guy doesn't like that guy. We would do our own due diligence, do our own background checks on the guys, and if we felt like, yeah, okay, he's a legitimate target, we're good to go. Who gave you the targets? We received the target intelligence from the UAE government. How did you receive them? In intelligence packets. Cards? Cards. How many cards did you receive? 10 to start. And one of them was Ansaf Maya? Yes. The initial operation was to go after the head of the snake, so to speak. And so it was targeting an Al-Islah leader. Al-Islah is the Yemeni branch of the Muslim Brotherhood. We were prepared like any other operation. Weapons checks, coordination, working with the Emirati partner force. And then waiting for the intelligence that he was actually there on site. كنت يومها استضيف بعض الأخوة الإعلاميين. كنا جالسين طبعاً ندردش حول موضوع الغناء اليمني يعني. كان النقاش يدور في هذا الموضوع. إلى أن جاء الخبر هذا السائق الخاص حقيقة اللي أستاذ نصاب لازم نمشي.
قبل الوقت المحدد لي يمكن بنص ساعة، أنا خرجت يمكن 49 دقيقة، 45 دقيقة يعني. وصلت إلى عند البيت سمعت انفجار. يتصلوا بي بعض الزملاء، بعضهم أعضاء مجلس النواب، يتصلوا علي يقول لي سلامات سلامات. أنا استغربت سلامات، أنا ما في يعني أنا سليم الحمد لله يعني. أقول لهم فاتضح أنه في نفس اللحظة نزل بيان في أحد المواقع أنه تم اغتيال إنصاب مائي بحادث تفجير سيارة. في هذا الأثناء أنا عرفت أن أنا كنت المستهدف، أما قبلها ما كنت أعرف. ولما عرفت كيف شعرت؟ طبعاً خلاص أنا شعرت بالخوف على أسرتي. بعد 3 سنوات وعندما سربت صور طائرات الدرون الإماراتية التي استؤجرت لاغتياله إلى وسائل الإعلام الدولية، اكتشف أنصاف إنسبير قد استؤجرت لاغتياله. بالأخير نتفاجأ أنهم يرسلوا لنا مرتزقة يقتلونه في داخل بلادنا يعني. وأسأل نفسي لماذا لا يريدوا يقتلونه يعني، لماذا؟ أنا أريد أن أسأل ما هو المستوى الأخلاقي والقانون الذي جيب بهم من أطراف المحيط ليقتلونه في عدن يعني، لأي شيء، لأي ذنب يعني. هرب أنصاف من اليمن بعد الهجوم ويعيش الآن في المنفى في المملكة العربية السعودية. On Ansaf Mayo in particular, what was it that made you decide that he is a terrorist? Well, there's a couple things. One, we already know that he was being financed by the Muslim Brotherhood, and I can tie it all together. So the Muslim Brotherhood aren't—they're not a terrorist organization. Yeah, they are. The United States government doesn't believe the Muslim Brotherhood is a terrorist. Oh, yeah, they did. At one point, they did. Yes, it did. حزب أنصاف وهو حزب الإصلاح واحد من أكبر التنظيمات السياسية في اليمن. يستلهم سياساته من الإخوان المسلمين، وهي حركة إسلامية عالمية شهيرة. جماعة الإخوان المسلمين جماعة محظورة في كثير من البلدان، ومنها الإمارات، حيث ينظر إلى أنشطتهم السياسية وتأييدهم للانتخابات كتهديد لحكم الأسرة الحاكمة. لكن الولايات المتحدة لم تصنف جماعة الإخوان المسلمين أبداً جماعة إرهابية. If my handlers say, here's the intelligence, this is the target, and this is why, who am I to question? I'm a soldier for you. Roger that. And your handlers are the UAE? Yeah, they're the client. Yeah, they're the client, you know? If your handlers, the UAE, said they are definitely terrorists, you had to trust that. Yeah, absolutely. That's how it works. يتحدث المرتزقة عن محاولتهم قتل أنصاف مايو لأن الغطاء قد كشف، لكنهم ما زالوا يلتزمون الحذر فيما يتعلق ببقية الأسماء في القائمة. So tell me about one of the other targets you pursued other than Mayo. I'm not going to mention any names. Yeah. Okay. Yeah. So we had another target. All right. This one was kind of interesting. Now this guy was in a walled compound. It was a 3-story house, not very big, but 3 stories. Guys were asleep, but as soon as he started coming in, they heard the gunshots. Everybody got out of bed, and then we had lights on our guns. They didn't. They just have, you know, basically slick AK-47s. And we went in and executed the targets. It was a fair fight, okay? The story of assassinations first came to my attention while I was documenting human rights abuses in Yemen. براء شيبان محقق قضايا ملف اليمن في فريق التحقيقات في منظمة ريبريف. يقوم الفريق بتجميع قائمة من الاغتيالات في جنوب اليمن، وما بين 2015 و2018 أحصوا 102 حالة اغتيال. They've all followed the same pattern, placing IED bombs on doors or on cars. And then someone comes after and starts shooting the individual. If you see then here, you see a surge in assassinations that are happening throughout 2016. This happens after the arrival of Spears into Yemen.
وقع 25 من هذه الاغتيالات أثناء الشهور التي كان فيها ديل وآيزك في اليمن. أنتم مدل إدريسي. Dale said they assassinated a person with all of his bodyguards. Yeah. This fits in. أحد الأسماء على قائمة براء هو أحمد الإدريسي، وقد اغتيل بعد يوم من محاولة اغتيال سبير لأنصاف مايو. أحمد الإدريسي he had his security detail around him all the time. What we understood is there was an assault that killed him and everyone around him. تفاصيل عملية الاغتيال هذا تضاهي ما أخبرنا به ديل بما يتعلق بالهدف الذي رفض ذكر اسمه. Isaac and Dale told me that they'd made visits to the port because they were surveying someone there. So it fits the description, fits the date. أحمد الإدريسي كان قائداً لإحدى القوى اليمنية التي ساعدت في إخراج الحوثيين. ولدى وفاته كانت السيطرة تدين لقواته على الميناء في عدن، وقد رفض تسليمها للقوات التي تساندها الإمارات. ميناء عدن مكان استراتيجي مهم، وقد استولت عليه القوات التي تساندها الإمارات بعد اغتيال الإدريسي مباشرة. Were you involved in the assassination of Ahmed al-Idrisi, which happened on the 31st of December 2015? No. ريبريف واحدة من منظمتين لحقوق الإنسان حققتا في عملية الاغتيال، وقالتا إنهما تعتقدان الآن أن سبير كانت وراءها، وكذلك فعلت مصادر أخرى. How many targets were you given? Over 40. Yeah. And how many targets did you execute? Not answering. بحلول أوائل 2016 كانت فترة عمل آيزاك وديل مع سبير تقترب من نهايتها. I left Spear and came back to the US. Do you know if Spear is still active now in Yemen? No. I can't say for sure because I'm not involved. طلبنا من وزارة الخارجية الأمريكية ووزارة الدفاع التحدث إلينا عن سبير، لكنهما رفضتا. طيلة عام 2016 استمرت الاغتيالات تهيمن على الأخبار المحلية في عدن. ضحايا بالمئات، سياسيون ومثقفون، دعاة وخطباء، أساتذة ونشطاء. At the beginning, when those assassinations were carried out, people kept saying this is operations done by ISIS and so on. It was not until 2018 when we started to pinpoint that actually this is part of a systematic targeting policy aiming towards officials, some parliament members, and imams. When you don't have a unified definition about who's a terrorist, you have this chaotic situation where everyone can name anyone a terrorist and start going after them. These are extrajudicial killings, and the most important thing is that it's still happening until today. So, after we started to look closely into evidence of... ريبريف حصلت على ما تعتقد أنه بيان مالي من وزارة الخارجية الإماراتية يكشف النقاب عن كيفية إنفاق الأموال التي ترسل لليمن، وكانت توصف بالمساعدات. It shows here quarterly payments being paid to Spear Operations Group. And this is the amount in Saudi riyals. This comes to close to $17 million. We know that Spear were there at 2015. This is 2020. What have they been doing there for the last 5 years? I think that's the main question. What were they doing? للإجابة عن هذا السؤال عليك أن تكون داخل قواعد الإمارات في اليمن حيث كانت تعمل سبير، وقد عثرت على مخبر كان هناك. كنا نعمل مع الإماراتيين، كنا نرى مجموعة من الأجانب موجودين داخل المعسكر تقريباً اللي تم الإعلان عليهم، هذولا سبير أوبريشن. هذا الرجل ضابط رفيع في الجيش اليمني من عدن، وكان يعمل مباشرة مع الإمارات، وقد طلب منا إخفاء هويته.
السبير أوبريشن جروب تم استخدامهم للقيام بعمليات استهداف بشكل مباشر، لكن فيما بعد تم تحويل برنامجهم إلى تدريب. قاموا بتدريب بعض الضباط الإماراتيين وقادة الخلايا. هؤلاء هم من قاموا بدورهم بتدريب العناصر المحلية للقيام بعمليات الاستهداف. سألت إبراهام جولان مؤسس مجموعة سبير إن كانت مجموعته قد دربت إماراتيين على أساليب الاغتيال، لكنه لم يرد. بعد ما بدأوا يدربوا خلايا محلية، هل زادت كمية الاغتيالات في عدن؟ أكيد زادت وتيرة الاغتيالات في عدن بشكل مهول. في عام 2017 أنشأت الإمارات المجلس الانتقالي الجنوبي، وكان من إحدى مهامه إدارة شؤون الأمن في الجنوب، وشملت قواته وحدة مكافحة إرهاب رفيعة المستوى. قابلت رئيس المجلس الانتقالي الجنوبي عيدروس الزبيدي، وهو عضو مجلس القيادة الرئاسي للحكومة اليمنية، ويعمل بصورة وثيقة مع الإمارات. دولة الإمارات دخلت حليف ضمن قوات التحالف العربي وكافحة الإرهاب، كافحة الحوثي، ولولا وجودهم ما كانوا تحرر عدن. ماذا تعرفوا عن مجموعة اسمها سبير؟ هذه منظمة ولا شو؟ لا، هذه مجموعة مرتزقة اشتغلوا في اليمن، والذي قامت بتمويلها دولة الإمارات وحاولت اغتيال انصاف مايو. لا، أنا ما أعرف هذه الشركة صراحة، ما أعرف الشركة هذه. بس أنتم ماسكين الوضع الأمني في عدن. نعم. وفي الجنوب. نعم. ولليوم تمت عشرات الاغتيالات في الجنوب. من المسؤول عنها؟ من هو دحين انصاف مايو هذا؟ يعني ما حصل له حتى يمكن شوكة. قد شفنا عشرات من أعضاء الإصلاح تم اغتيالهم من سنة 2015. أنا أقصد أن الاستهداف، أنت بتتكلمي أن الاستهداف من يعني وكأنه من دولة الإمارات، هذا كلام غير صحيح. فمجموعة مكافحة الإرهاب ما لهاش دخل بالاغتيالات. صلي على رسول الله، أنت قرية بالكلام هذا، داخلة يعني شيز يعني صراحة. بعيداً عن الكاميرا تدخل المستشار الإعلامي للزبيدي. شوية شوية. ينفي الزبيدي أن تكون الإمارات ترعى اغتيال خصومها السياسيين في اليمن، ولكن بعد أشهر من المحاولة تمكنت من الحصول على قائمة اغتيالات إماراتية. إنها قائمة أسماء من عام 2018 وتتكون من 7 صفحات، سربها مصدر كان يعمل مع الإماراتيين، وقد فزع من الأسماء التي رآها على القائمة، وتشمل اسم هذه المرأة هدى الصراري. قبل الحرب كانت حياة عادية. كانت هدى المحامية اللي اشتغل في اتحاد نساء اليمن. It is now my great honor to announce this year's laureate of Martin Arnold's Award. هدى في جنيف لاستلام جائزة لنشاطها في مجال التحقيق في انتهاكات الإمارات لحقوق الإنسان في اليمن. هدى الصراري. السيدات والسادة، بعد تحرير محافظة عدن من جماعة الحوثيين، تأملنا أن تقوم الإمارات بدعم مؤسسات إنفاذ القانون وتدعم سيادة القانون، لكن ما حدث هو العكس تماماً. استشعرنا بالخطر بزيادة لما تفشت عملية اغتيالات، بالتالي الكل أصبح مهدد. بدأنا نجمع إفادات، نجمع وثائق، يعني كنت أطلع مثلاً في قنوات المحلية وأتكلم، يعني كنت أتعرض لكم تهديدات قد تعرضني للقتل. في النهاية لم تكن هدى هي التي هجمت، بل ابنها. رأيت أعمال الإمارات وميليشياتها بشكل مباشر، لكن صدقوني أنا أم فقدت ولدي. أود أن أهدي هذه الجائزة إلى روح ولدي محسن، لقد كان دائماً مساعداً ومقرباً إلى قلبي.
لهذا ما أقول لك كان كثير ضحك نحن في البيت. غني الحب الحقيقي، فكان مرة فكاهي، لهذا كان الناس كلها تحبه لأنه كان يعمل حركات يسوي حركات. طبعاً في هذاك اليوم هو يعني كنت في البيت، محسن خرج مع مجموعة من أصحابه، تم إصابة إطلاق النار عليه. إصابة محسن كانت من الأمام، الرصاصة دخلت من الأمام، يعني ما كانش نتيجة اشتباكات أو كانت الرصاصة طائشة، هي كانت يعني كأنه متعمد. بعد شهر في العناية المركزة توفي محسن وكان عمره 18 عاماً. شهود عيان أبلغوا المدعي العام أنهم تعرفوا على المسلح باعتباره عضواً في وحدة مكافحة الإرهاب التي تمولها الإمارات، لكن لم توجه التهمة لأحد. توفى، ضليت فترة تقريباً في البيت متأزمة باللي حصل، بس إنه بعد ما رجعت تاني مرة استعدت نشاطي بدأت أتلقى تهديدات من أول وجديد، وهذا ما كفائكش، يعني هل تشتي زيادة إنه يموت ابنك الثاني عشان تتراجعي؟ وبعدين خرجت من عدن. أنت برأيك من كان المسؤول على قتل ابنك؟ المسؤول على قتل محسن وقتل العديد من الشباب هو اللي كان مسيطر على الوضع الأمني في ذاك الوقت، هي الإمارات. الآن هدى تعيش في المنفى وما تزال تخاف على حياتها. أوكي، أشتي أوريك بس وثيقة وصلت لنا، الذي سربوها لنا قالوا أن هذه المجموعة طلب استهدافهم لأنهم إرهابيين في اليمن. هذا أنا ما بشوف، أنا ما مش واضح الأسماء والصور. هدفنا الرئيسي مكافحة الإرهاب بشكل يعني أصل الآن هي أي واحد إرهابي لن نتراجع بقر إلى المحاكم محاكمته. في هذا اللستة الذي يعني حصلنا عليها اسم واحد اسمه هدى الصراري، ابنها تم اغتياله في عدن. ابنه عليه إنه يعني معانا 10,000 شهيد، هذا يعني اللي قتلوا بحرب ضد الحوثي طبعاً. يعني هل عتحققوا في اغتيال ابنها؟ احنا في معانا يعني نيابة ومعانا محكمة لهذه الجرائم الإرهابية وموجودة، ويعني معروفين الإرهابيين معروفين. الضابط اليمني الذي شهد عمليات مكافحة الإرهاب الإماراتية لديه ادعاء آخر عن الرجال الذين جندوا لعمليات الاغتيال. مع الأسف احتووا الكثير من عناصر القاعدة. من يعني بدل ما يكون الذي هم يريدوا اغتياله له علاقة بالقاعدة هو صحيح. تم الاستعانة بعناصر من تنظيم القاعدة للقيام بعمليات اغتيالات وتصفية لقيادة المقاومة وأئمة المساجد والدعاة. The whistleblower just sent me this document that has a list of names. These are all guys that worked with ISIS or Al-Qaeda in Yemen. قال إن معظم الرجال الأحد عشر على القائمة كانوا يقضون أحكاماً بتهمة الإرهاب، ولم نتمكن من التحقق منهم جميعاً. لكن أدلة أخرى قد ظهرت. وهذا تفريغ لدى الكلام. تمام، هذا وظهر الكلام يقول إنه كم في دمتي أنفس، أنا أنفس، وبقصد يعني إنه كم قتل. هدى تشارك براء مستندات من ريبريف تم تسريبها للتو من اليمن، وتكشف مقابلة أجراها المحقق مع عضو قاعدة متهم باغتيال أئمة كيف أبرمت هذه الصفقات. إني شغال مع القاعدة باغتيالات، على فكرة هذه في صفحة واحد واثنين. بس هو الآن مشهد هو عملياً اللي استقطبوه هم الإماراتيين. أيوة، قال في حد يقول له إنه الإماراتيين التحالف يشتنك. يقول عضو القاعدة إن ضباطاً إماراتيين أتوا إليه في السجن لعرض صفقة عليه وهي الحرية مقابلة تنفيذ اغتيالات.
كأنه يهددنا إنه أنا عارف إنك تشتغل مع القاعدة وإنك قد سويت عملية إرهابية، الآن اشتغل معانا عشان تبيض ماضيك. والعمل بيكون تصفية أئمة المساجد. قال له بس أنا موافق بس تمام، قال مد يدك، مديت يدي وتصالحنا. لم يتم التحقيق مع المشتبه به أبداً رغم اعترافه بأنه قد قبل العرض وقتل العديد من الأئمة. وأجو بعدن الواقع أنهم يحاربوا الإرهاب. حتى القضاء ورجال الأمن لا يستطيعوا العمل في هذه البيئة. من كثر الاغتيالات. من كثر الاغتيالات قد تتعرض حياته للخطر. هذا ناصر الشيبة، وكان ذات يوم عضواً رفيع المرتبة في تنظيم القاعدة، وقد سجن بتهمة الإرهاب لكن أطلق سراحه فيما بعد. أخبرنا وزير حكومي يمني حقق في القضية بأن ناصر الشيبة كان من المشتبه بهم المعروفين الضالعين في قصف المدمرة الأمريكية USS Cole، مما أسفر عن مقتل 17 من البحرية الأمريكية. ورغم ذلك جندته الإمارات ليقود إحدى الوحدات العسكرية التي تساندهم، وله صورة هنا مع رئيس المجلس الانتقالي الجنوبي. في من يتهم المجلس الانتقالي بالتعاون والعمل مع بعض الأفراد الذي كانوا منضمين للقاعدة وداعش، هل هذا حقيقة؟ ما يصير نحن نقابح الإرهاب ونتعامل معهم، ما يصير هذا. إيش هل تعرف من هذا الشخص الذي أنت واقف جنبه؟ هذا الشخص هذا أنا يعني معروف أكيد، هذا اسمه هذا ناصر الشيبة. ناصر الشيبة. هي ماشي على أي دليل إنه بالقاعدة أو داعش، وإذا في عليه دليل سيتم القبض عليهم بشكل مباشر. هذا كان له دخل في تفجير USS Cole السفينة الأمريكية. والله نحن يجيبوا لنا بس كذا يعني كلمتين صغيرة من السفارة الأمريكية إن هذا الشخص متورط، سنأتي به من أي موقع داخل اليمن أو خارج. طب إيش هو بيشتغل الآن؟ اشتغل رجل يعني مواطن ما بيشتغل، لأنه المعلومات الذي وصلتنا أنه له دور فعال في المجلس الانتقالي وأنه ماسك وحدة في المجلس الانتقالي، فهل هذا صحيح أو لا؟ غير صحيح. هذا أتى يوم عندي وتصور عندي صورة زي أي مواطن جنوبي، ما عندنا مشكلة. أكدت عدة مصادر أن الشيبة يعمل مع دولة الإمارات، وأخبرنا الوزير الحكومي اليمني الذي حقق في القضية أنه أخبر السلطات الأمريكية بضلوع الشيبة المشتبه به في هجوم القاعدة على المدمرة USS Cole وعن دوره الحالي. قدمنا أدلتنا إلى وزارة الخارجية الأمريكية ووزارة الدفاع لكنهما رفضتا التعليق. لا يزال السلام بعيد المنال في اليمن، يحافظ الحوثيون على قبضتهم على شمال البلاد. أدت هجماتهم على السفن في البحر الأحمر والتي يقولون أنها تهدف إلى دعم الفلسطينيين في غزة إلى توسيع نطاق الصراع. الإمارات تواصل سيطرتها على الأجهزة الأمنية في الجنوب، على الرغم من الأدلة على أن الإمارات العربية المتحدة لديها أجندتها الخاصة، مما يقوض الاستقرار ويجعل من الصعب على الحكومة اليمنية العودة، إلا أن الإمارات لا تزال حليفاً رئيسياً للولايات المتحدة. The UAE tried to position itself as the main counter-terrorism ally for the United States in the region. Everything was under this umbrella of counter-terrorism. But what it did, it created paramilitary groups and militias to go after their opponents. That basically undermines the main counter-terrorism strategy. We need to be asking a lot of questions, and especially about this company that was registered in the United States. What did the United States know about this? What did the CIA know about this program? Did they actually sign off on some of those members to go and carry out assassinations in South Yemen? I think all of those questions are legitimate questions. We have to be asking them, and I think the American people need to be asking them. طرحنا عدة أسئلة حول مجموعة سبير على وكالة الاستخبارات المركزية الأمريكية. قال المتحدث باسمها إن فكرة أن الوكالة قد وقعت على مثل هذا النشاط خاطئة. القوانين الأمريكية المتعلقة بالمرتزقة غير واضحة، لم تتم مقاضاة أي شخص من سبير. Sorry. This is
This is the me you're getting. Okay, so I guess, you know, the last time we met was how long ago? 3 years ago? Yes, February of 2020. You know, did you feel like the operation you took part of was legal? Yes. Is that because there was some sort of nod from Washington? No, it's because we were in line with the U.S.'s mission in the region and we were participating with an ally of the U.S. Did you know that after you left, the Emirati forces that you trained then trained Yemenis to conduct assassinations? You train people, you give people a tool, and how they choose to use it is not really not your responsibility. So my personal feelings is unfortunate, and war is always getting messy, but anytime there's conflict, there's going to be people that are hurt or killed that you wish weren't. So the UAE is working with arming and funding key members of Al-Qaeda that are now. U.S. Yes, now. When? Some of the people who actually conducted some of these assassinations were former AQ members. It's not really surprising. The realities of the world is people change sides, become useful tools. Sometimes somebody's power and gravitas is worth ignoring the sins of their past because that's what you need to do for a larger objective. One thing we discussed last time is the kill list. One of the names that was on the list that I've seen is Huda Sarari, who's a female, a human rights lawyer. Not on my list. So the list you have is something different. I would absolutely remember if that name was on the list. Many of the names, if not most of the names, are people who have no terrorist connections whatsoever. And again, the list that you received is something very different from the target list that I was looking at. So based on what intel, what was the intel that you were provided with about Ansaf Mayo that made you think he was connected to terrorist organizations? I cannot go into the details of the intel. But he isn't a terrorist, is he, Isaac? I mean, I've met him since. He is living in Saudi Arabia. He's taken part in the UN peace process. Which is fantastic. For Yemen. The very nature of intelligence gathering is that it's never 100% absolute. أنصاف مايو أخبرني أنه يريد مقابلة آيزاك. Would you ever be open to meeting Ansaf Mayo? Absolutely. It'd be intriguing. منذ لحظة الاغتيال أنا شخصياً أعيش حالة اضطراب والأسرة أيضاً أصيبت بحالة من الرعب. أنصاف في طريقه لمقابلة آيزاك في لندن. لا أريد أعرف إيش المعلومات التي كانت لديه والتي دفعته في للقيام بهذا العمل الإجرامي بصراحة. إنها فرصته ليحصل على إجابات من الرجل الذي حاول قتله. لماذا استهدف؟ وهل سيكون في مأمن على الإطلاق؟ والله أكيد أنا أتوقع أنه خلال الفترة الماضية قد صحح كثير من الأفهام حول هذا الموضوع. أكيد سيتبادر لديهن أنه ما كنا عليه كان خطأ. انتظرنا على أمل أن يظهر آيزاك. He's online, but he's not answering my call. Isaac رسل الآن رسالة والآن بيقول إنه ما يقدرش يجي مع إنه قبل الطيارة بدقائق قال لي إنه عايطلع الطيارة. والله كنت أتوقع إنه بيجي. أنت كنت أول شخص يحاولوا يغتالوا. إيش ردك لهم؟ طبعاً أحملهم مسؤولية لأنهم هم من أشرفوا على تدريب هذه الخلايا وجعلوهم يتفننوا في عملية الاغتيالات. يعني ما هيش يعني مسؤوليتهم، المسؤولية تقع عليهم مسؤولية كبيرة. يعني أغلب المستهدفين في عملية الاغتيالات ناشطين سياسيين، ناشطين مدنيين، ناشطين اجتماعيين، تحداهم يطلعوا شخصية إرهابية تم اغتيالها.
الناس الرأي العام في عدن يعني يتطلع إلى فهم الحقيقة، يعني لابد من تحقيق العدالة. حتى يومنا هذا لم تحاكم سبير لدورها في برنامج الاغتيالات الإماراتي، وأسر ضحايا الاغتيالات في جنوب اليمن لم تنصفهم العدالة بعد. ما زلت يعني أتمنى إنه ترجع قضاء يفتح من جديد ويتم فتح قضية وملف ابني، وأتوصل فعلاً للي أطلق النار عليه عشان يتعاقب ويأخذ جزاته. من المنفى هدى تواصل التحقيق في عمليات الاغتيال المستمرة حتى اليوم. فلازم إنه أكون قوية حتى أواصل شغلي عشان أولادي عشان أسرتي عشان عملي، فلازم إنني كنت يعني أقوم وأرجع من جديد.